السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساݙی ویڈیو اچھی لڳے تاں لائک کریسو، شیئر کریسو تے فالو وی کریسو۔ اڄ ویندے پئے ہیں انشاءاللہ، جیڑھا اے پلاں واسطے مسالہ بݨدے، ریت بجری سیمنٹ والا، او کیویں بݨدے، کیڑھا طریقہ ہوندے اوندا، ونڄ کے تے تہاکوں انشاءاللہ ݙکھیندے ہیں۔ اے روڈ دا سارا کم ورلڈ بینک کمپنی کریندی پئی ہے۔ اے ٹریکٹر اتھوں بجری چیندا پئے تے اے ولا اتے ویسی، اتے ونڄ کے تے اتھیں سٹیسی۔ ویڈیو کوں شیئر ضرور کریسو۔ اے ونڄ کے ہݨ بجری سٹیندا پئے۔ جیڑھا انہوں نال ڄݨا ٻیٹھے، او ہے ریت، اوکوں صاف کریندے پئن۔ ریت دی ہک علیحدہ اپݨی جاہ ہوندی ہے سائیڈ کول۔ اے ہے انہاں دا جنریٹر، جیڑھے سامݨے نکی جیݙی کوٹھی کھڑی ہے، ایندے وچ اے سارا سسٹم ہینڈل تھیندے اتھاؤں۔ ایندے وچ سارا مکسچر تیار تھیندے، سارا ون ٹو آل۔ جس ٹائم سارا مسالہ بݨ ویندے، بعد ایندے تھرو ٹینکر وچ پیندن۔ صرف ریت بجری جیڑھے مکس تھی ویندی ہے، ولا اتھیں گھتیندن ایں ٹب وچ۔ اے ولا آہستہ آہستہ جیڑھے بھریج ویسی، آہستہ آہستہ اتوں تے ویسی۔ اے ہݨ ہولے ہولے اتوں تے ویندی پئی ہے۔ اے ہݨ جیڑھے پہنچ ویسی، کمپیوٹر دے ذریعے ایکوں ہینڈل کریسن، ولا ایکوں سٹیسن۔ ہݨ سٹیندی پئی ہے۔ جیڑھا مسالے کوں بݨاوݨ واسطے پاݨی استعمال تھیندے، اوندا اپݨا اے چھوٹا جتنا تالاب رکھا ہے، چنڳا جھکا ہے ہیٹھ تے ٻہوں زیادہ۔ جنریٹر دے ذریعے ولا ایکوں اتنے تک پہنچیندن۔ اے ہݨ مسالہ تیار تھی ڳئے تے ہݨ ٹینکر وچ گھتیندے پئن۔ اے ٹینکر کھڑے تھئے، ایندے وچ وی مکس کریندے پئن، کوئی کمی پیشی رہ ویندی ہے تے وت ایندے وچ مکس تھی ویندے۔ اے ہے انہاں دی رہائش گاہ۔ میکوں فالو وی کریسو چا تے اے وی ضرور ݙسیسو جو اڳلی نویں ویڈیو کتھوں دی ہووݨی چاہیدی، اللہ دے حکم نال۔